السلام علیکم۔ نوں واجہ دومی قسمت، واجہ علی جمعہ زامرانی کتاب بے راہیں منزل، قصہ دادین ءِ دومی قسمت وانیں انشاءاللہ گوں شما۔ تنے دیما صدر جان ہدامرزی دادین زامات کنیں۔ شور صلاح اش کت کہ سبزل جان ءَ ہدامرزی دادین ءَ زامات کنیں۔ دادین ماہل ءِ دوسیادی ات۔ 4 و 5 سال پیسر مزنیں بش ءِ سال ءَ وپات کتگ۔ ہدامرزی دادین ءَ چار چک ہست ات۔ سے مردیں چک، یک جنیں چکے۔ ہدامرزی دادین ءِ چک بودناکیں چک اتنت۔ وتی رمگ و شہرش پت ءِ مرگ ءَ رند ہما پیسری وڑ ءَ داشتگ اتنت۔ کسے ءِ وازمندگ نہ اتنت۔ اے دگہ روچ ءَ دودا دادین ءِ مستریں زہگ ءَ گوں گپ کت و کہ ما لوٹیں سبزل جان ءَ شمئی زامات کنیں۔ اے بارو ءَ شما چی گوشیت؟ آئی چہ دودا ءِ گپاں رند پک کت، پسوی دات، وتی مردمان شور کنیں، ترا 2-3 روچ رند حال دئیں۔ دودا شپ ءَ ماہل ءَ حال دات کہ من سبزل جان ءِ ہبربندی ءِ گپ گوں دادین ءِ مستریں زہگ ءَ ظاہر کتگ۔ آ من 2-3 روچ رند گڈا حال دنت۔ ہمے گپ ءَ 10 روچ گوست، بلے دادین ءِ مستریں زہگ ءِ نیمگ ءَ ہچ پسوے نیست ات۔ دودا دل داشت نہ کت، وتی بیگاہ ءِ وہد ءَ ہمایانی گس ءَ شت و دادین ءِ چکان سچکانیں تگردے گدان ءِ ساہگ ءَ پچ کرت و دو سے سرجاہ اش ایر کرت و دودا اش نندارینت۔ ہدامرزی دادین ءِ جنوزام ءَ معلوم ات کہ دودا چیا آتکگ۔ آئی ءَ کستریں چک پرمات کہ آ مزنیں تیرشتر بگیرت و ہلار بکن کہ واجہ دودا ءِ مہمانی انت۔ چک ءَ تیرشتری گپت و ہلار کت و رند ءَ آتک و دودا ءَ دیوانی دات تاکہ مگرب ءِ وہد ءَ مستریں برات چہ شہر ءَ آتک و اے مردمانی شہر چہ دودا ءِ سبز آبادیں شہر سر ات۔ دودا ہم ڈگار و مچ و نیوگ ہمے شہر ءِ تہا ہست ات۔ و گوں دادین ءِ زہگ ءِ ڈگاراں ہمبند اتنت۔ دودا ءِ میتگ ہم چہ دادین ءِ چکانی میتگ ءَ نزیک پہ نزیک ات۔ دادین ءِ مستریں زہگ آتک و دودائی وشاتک کت و پد پہلی لوٹت کہ من تہمکار گٹ بوتگان و واروں نہ رستگ کہ ترا گڈی حال ءَ بدیاں، بلے شر کہ تو وت اتکگ ئے کہ ادا آیگ پہ ما، پہ منی واستہ مزنیں شرپ و عزتے۔ شام ءَ رند دودا شاکارگے جت و گٹی وش کت۔ دادین ءِ مستریں زہگ ءَ گوشتی کہ ہاں، حال بدے، وشیں حالاں شما وتی شور صلاح کت و انچیں گیگے گندیت۔ آئی ءَ پہ عزت ءُ احترام ءَ پسو دات کہ واجہ دودا، تئی زاگ باز لائقیں وشیں زاگے، بلے مارا لہتے لوٹ است۔ اگہ شما مئی لوٹان ءَ پورو کنے، ما شمی زاگ ءَ زامات کنیں۔ دودا ءَ پسو دات، من شمی درستیں لوٹان ءَ پورو کناں۔ دادین ءِ زاگ ءَ پیسر ءَ وتی میتگ ءِ مردمان ءَ حال داتگ اتوں۔ اے وہد ءَ دیوان ءَ موجود اتیں۔ آئی ءَ دیم گوں دیوان ءَ کت کہ واجہاں، شما سہی بہ بیت کہ واجہ دودا وتی زاگ ءِ سبزل ءِ زاماتی ءَ اتکگ۔ واجہ دودا وتی زاگ سبزل ءِ زاماتی ءَ اتکگ ءُ اے واجہ دودا ءِ لائقی ءُ مزنی انت کہ اینچک سیاد ءُ وارث ءِ تہا مئی گہاری پہ وتی نشاری ءُ چکی قبول کتگ۔ ما واجہ دودا ءِ زاگ ءَ پہ زاماتی ءَ قبول کنیں، بلے ما مہر ءُ جہاز ءِ سبزل ءِ مات ءُ پتی جائیداد ءِ سیمی ونڈ لوٹیں۔ شش تار، شش پشک، شش سریگ، شش نپاد، شش چادر، یک ٹپرے ءُ یک سوریں بشانگے، شش جپت پنگی ءُ دو پلک جپت منگلی، یک ٹالدانے، یک ہرجینے کہ یک شیکلی، یک پرزونکی، یک رندی جولے پہ نشانگ ءَ چہ سبز آباد ءِ چیریں دربند ءِ مزنیں مزاتیاں مچاں دو بن مزاتی مچ لوٹیں۔ دودا سجہیں لوٹان منت۔ دو بن مزاتی مچ ءِ نشانگ دات ءُ سبزلی زامات کو۔ ایدگہ روچ ءَ وتی میتگ ءَ آتک ءُ ماہل ءُ سبزلی حال دات انت۔ ماہل ءُ سبزلی حال دات انت ءُ ماہل ءَ میتگ ءِ سجہیں سجہیں جنین حال دات انت کہ سبزل جان ءَ ما زامات کرتگ ءُ تیر ماہ ءِ رند ءَ آروس انت۔ سبزل جان ءِ پت مکران ءَ روت ءُ آروسی ءِ گد ءُ السان ءَ کاریت۔ چار ءُ پنچ روچ ءِ رند ءَ حال اتک کہ گلگے ءِ سر کپتگ مکران ءَ روت۔ دودا وتی دوئیں اسپیتیں لاگان پالام کرت انت ءُ ہمے گلگ ءِ ہمراہی ءَ مکران ءَ شت۔ گوں 15 روچ ءَ رند دودا چہ مکران ءَ واتر بوت۔ سبزل ءِ آروس سجہیں سامان زرتگ ءُ آورتگ انت۔ سجہیں سامان زرتگ ءُ آورتگ انت۔ ماہل ءَ سجہیں میتگ ءِ جنینان ہشر کرت انت ءُ نپاد ءُ بشانگ ءِ سرجاہ اش دوتک ءُ آمادہ اش کرت۔ تیر ماہ ہلاس بوت۔ تاں دیوانے انشاءاللہ آ دگہ باقی ماندہ ءَ دگہ روچ وانیں۔ عبدالغفور دہواری خاص کون ملنگ۔